ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۇ ھەقتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن رەئىسى، شۇنداقلا تۈركىيەنىڭ قەيسەرى شەھىرىدىكى شەرقىي تۈركىستان كۈلتۈر، يەنى مەدەنىيەت ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى سېيىت تۈمتۈرك ئەپەندىم بىلەن زىيارەت ئېلىپ بارىمىز بۇ خەۋىرىمىز ھەققىدە. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك سېيىت تۈمتۈرك ئەپەندىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىلەرگە. ھۆرمەتلىك سېيىت تۈمتۈرك ئەپەندىم، ئەمدى سىزمۇ يېقىندا مۇشۇ ياۋروپا پارلامېنتىدا ئېچىلغان ئۇيغۇرلارنىڭ دىنىي ئەركىنلىكىنى قوغداش يىغىنىغا قاتنىشىپ، شۇ يەردە بۇ 22-ئۆكتەبىردىن 24-ئۆكتەبىرگىچە ئېچىلغان بۇ يىغىنغا قاتنىشىپ كەلدىڭىز. بۇ يىغىنغا ئەمدى 20گە يېقىن دۆلەتتىن نۇرغۇن زىيالىيلار بولسۇن، دىنىي ئالىملار بولسۇن، تەتقىقاتچى مۇتەخەسسىسلەر بولسۇن قاتناشتى. سىز يىغىنغا باشتىن ئاخىر قاتناشتىڭىز. بۇ يىغىندا ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئورۇنلاشتۇرۇپ، ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتىنىڭ ساھىبخانلىقىدا ئېلىپ باردىڭلار. مۇشۇ يىغىن ھەققىدە ئالدى بىلەن مەن سىز مۇشۇ يىغىن ھەققىدە بىر مەلۇمات ئالغان بولسام. رەھمەت سىزگە. سىزمۇ يۇقىرىدا دېگەندەك، 22، 24 ئۆكتەبىر تارىخلىرى ئارىسىدا 3 كۈن ياۋروپا پارلامېنتتا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەرىپىدىن تېررورىزم، ئاتالمىش رادىكالىزم ياكى بۆلگۈنچىلىك قالپىقى بىلەن قانداق قىرىلىۋەتكەنلىكى، قانداق يوق قىلىنىۋەتكەنلىكى بۇ ھەممىمىزگە ئايان. مۇشۇنى ئاساس قىلغان شەكىلدە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى ھەم دىنىي ئەركىنلىكى، ھەم خەلقئارا قانۇنىي جەھەتتىن بولغان بېسىم، مۇشۇ تېما قىلىنغان شەكىلدە 3 كۈنلۈك بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. خوش، خوش. بۇ يىغىن، بىز 2 يىلدىن ياقى بۇ يىغىننى پىلانلاپ كەلگەن. لېكىن بۇنىڭ ئىقتىساد مەسىلىسى ھەم ئورۇن مەسىلىسى، قەيەردە ئۆتكۈزىدىغانلىق مەسىلىمىز بىزنىڭ ئالدىمىزدا بىر توسالغۇ بولغان. خوش، خوش. بۇ ئىككى مەسىلىنى يەشتۇق. بىزنىڭ كۆڭلىمىزدىكى ئارزۇيىمىز ئەسلىدە بىر ئىسلام دۇنياسىدا، بىر ئىسلام دۆلىتىدە مۇشۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭكى دىنىي ئەركىنلىكى ئۈستىدىكى خىتاينىڭكى زوراۋانلىقى ۋە قىرغىنچىلىقىنى بىر ئىسلام دۇنياسىنىڭكى بىر ئىسلام دۆلىتىدە ئۆتكۈزۈش پىلانىمىز بار ئىدى. ئەپسۇس، بۇنىڭغا ھېچقانداق بىر ئىسلام ئۆلكىسى، بىر مۇسۇلمان دۆلەت ساھىبخانلىق قىلىشقا، بۇنىڭغا بىز بىلەن ھەمكارلىشالمىدى، ماسلىشالمىدى. بىزمۇ شۇ جەھەتتىن، ئەلۋەتتە، بىرىنچى قېتىمقى يىغىنىمىزنى ياۋروپا پارلامېنتىدا ئۆتكۈزۈشكە مەجبۇر بولدۇق. خوش. بۇ يىغىنىمىزنىڭكى، ئىنشائاللا، تەسىرى، بۇنىڭكى ئۈنۈمى، ئىنشائاللا، كېلەر يىغىنىمىزنى ئىسلام دۇنياسىدا ئېچىشقا، بىر ئىسلام دۆلىتىدە ئېچىشقا بىزنى مەجبۇرلاۋاتىدۇ. ئۈمىدىمىز شۇكى، شەرقىي تۈركىستاندا خىتاينىڭكى مۇسۇلمانلارغا، ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قىلىۋاتقان بۇ بېسىم، بۇ قىرغىنچىلىقنى ئىسلام دۇنياسىغا تونۇشتۇرۇش ئارقىلىق ئىسلام دۇنياسىنىڭ شەرقىي تۈركىستانغا بولغان ھېسداشلىقىنى، قىزىقارلىقىنى ۋە ئالاقىسىنى كۈچەيتىش ۋە شۇ ئارقىلىق ئىسلام دۇنياسى بىلەن خىتاي ئارىسىدىكى بۇ ساختا ئىشبىرلىكىنىڭ، ساختا دوستلۇقنىڭكى پاش قىلىنىشى ۋە ئىسلام دۇنياسى بىلەن خىتاينىڭ ھېچقاچان بىر ئىتتىپاق، بىر ئىستراتېگىيەلىك دوست يا مۇتتەپىق بولالمايدىغانلىقىنى ئىسپاتلاش. بۇنىڭغا تىرىشىمىز، ئىنشائاللا، ئالدىمىزدىكى يىل بىر ئىسلام ئۆلكىسىدە بۇ يىغىننى ئېچىش پىلانىمىز بار. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى مەلۇمات بەردىڭىز. رەھمەت. مەن رەھمەت ئېيتىمەن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۇ ھەقتە يەنە تۈركىيە ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى تىل ۋە تارىخ جۇغراپىيە فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ئەركىن ئەمەت بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى ھازىر ئەنقەرەدە بىزگە تېلېفونىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام. ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەمەت، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. دوكتور، سىز بۇ ياۋروپا پارلامېنتىدا ئېچىلغان، 22-ئۆكتەبىردىن 24-ئۆكتەبىرگىچە ياۋروپا پارلامېنتىدا ئېچىلغان ئۇيغۇرلارنىڭ دىنىي ئەركىنلىكىنى قوغداش يىغىنىغا قاتنىشىپ كەلدىڭىز. مۇشۇ يىغىنغا ئەلۋەتتە 20گە يېقىن دۆلەتتىن نۇرغۇنلىغان تەتقىقاتچىلار، دىنىي ئۆلىمالار، مۇتەخەسسىسلەر دېگەندەك ئالىملار قاتناشقان بولدى. مۇشۇ يىغىن ھەققىدە سىزدىن بىر مەلۇمات ئالغان بولسام ئالدى بىلەن. بۇ ئۇزۇن يىللاردىن بۇيان، يەنى 2-3 يىلدىن بۇيان بۇنداق بىر يىغىن ئېچىش پىكرى بار، تەييارلىق خىزمەتلىرى ئېلىپ بېرىلىۋاتاتتى. ئاخىرىدا ئەمدى بۇ يىل 10-ئاينىڭكى 22-كۈنىدىن 24-كۈنىگىچە ياۋروپا پارلامېنتوسىدا شەرقىي تۈركىستاندا دىنىي ئەركىنلىك ۋە ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھەقلىرى مۇجادىلىسى نامىدا بۇ يىغىن چاقىرىلدى. ئەمدى بۇ يىغىندا 20دەك دۆلەتتىن كەلگەن 80 ئەتراپىدا كىشى بۇ يىغىنغا قاتناشقان ئىدى. بۇلارنىڭ ئىچىدە 60 ئەتراپىدا كىشى دوكلات بەردى بۇ يىغىندا. خوش. مەنچە بۇ يىغىننىڭكى ئەڭ مۇھىم بىر تەرىپى ئەمدى ھازىر ۋەزىيەت سىزگىمۇ مەلۇم، شەرقىي تۈركىستاندا ناھايىتى ئېغىر. بولۇپمۇ مۇشۇ دىنىي جەھەتتىن دىنىي ئەركىنلىك بوغۇلۇقلۇق. ئۇنىڭدىن باشقا مۇشۇ كۈلتۈرەل، يەنى تىل مەنئى قىلىنغان ھازىر. شۇڭا بۇنداق بىر ۋەزىيەتتە، شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى بارغانسېرى ئېغىرلىشىۋاتقان بىر ۋەزىيەتتە بۇنىڭكى چاقىرىلىشى ناھايىتى ئەھمىيەتلىك بولدى. بۇ يەردە ئەمدى شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى ھەر جەھەتتىن تەپسىلىي ئىسپاتلار بىلەن بۇ يەردە ئوتتۇرىغا قويۇلدى. ھەم ياۋروپادىكى ئەڭ چوڭ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرىنىڭكى كۆپى بۇ يىغىنغا قاتناشتى ۋە بۇ يىغىندا ھەممىسى خاتىرىلەندى. بۇ يەنە بىر قېتىم ھەم ياۋروپادا، ھەم دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلارغا ئېلىپ بېرىۋاتقان دىنىي بېسىم يەنە بىر قېتىم دۇنيانىڭ كۈن تەرتىپىگە كەلگەن بولدى. مەنچە ناھايىتى ئەھمىيەتلىك، ناھايىتى مۇھىم بىر يىغىن بولدى دەپ ئويلايمەن. سىز دەپ ئۆتكەندەك، نۇرغۇنلىغان ئالىملار 60قا يېقىن تېمىدا، ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەت ئېلىپ باردى دەپ سۆزلىدىڭىز. خەۋەرلەردە كۆرۈشۈمچە، مەسىلەن، مۇشۇ يىغىندا سۆز قىلغان دوكتور گىلادنى ئەپەندىنىڭكى خىتايدىكى مىللەتلەر ھەققىدە ئېلىپ بارغان تەتقىقاتلىرى بىلەن تونۇشلۇق كىشىمىش. بۇنىڭ نېمە ئۈچۈن دۇنيا ئۇيغۇرلارنىڭ نىداسىغا پىسەنت قىلمىدى؟ ئەسلىدە نېمە قىلىش كېرەك ئىدى دېگەن بۇ تېمىسى ناھايىتى قاتتىق ئالقىشقا ئېرىشتى دەپ خەۋەرلەردە كۆردۇق. نېمە سۆزلىدى بۇنىڭدا بۇ دوكتور؟ ئەمدى درۇ گلادنى مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى، بولۇپمۇ مۇشۇ خىتايدىكى مۇسۇلمانلار توغرىسىدا يازغان كۆپ كىتابلىرى بار بۇ كىشىنىڭكى. ئۇزۇن يىللاردىن بۇيان بۇرۇن تۇڭگانلار ھەققىدە تەتقىقات ئېلىپ باراتتى. 90-يىللارنىڭ ئاخىرىدىن تارتىپ بۇ شەرقىي تۈركىستان توغرىسىدىمۇ كۆپ تەتقىقاتى بار كىشى بۇ پروفېسسور درۇ گلادنى. بىر قانچە مۇكاپاتقىمۇ ئېرىشكەن. بۇنىڭكى خىتايدىكى مۇسۇلمانلار ناملىق بىر ئەسىرى مۇكاپاتقا ئېرىشكەن بىر كىشى. ئەمدى بۇنىڭ دېگىنى ئەمدى بۇ قىسقارتىپ ئېيتقان ۋاقتىدا شۇنى دېدى ئۆزى. بۇ ھازىر شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان توقۇنۇشلارنىڭ ھەممىسى ئەسلىدە مۇشۇ خىتاي چىقارغان نەرسىلەر دەيدۇ. خىتاي بىر پىلاننى ئوتتۇرىغا قويغان، خىتاينىڭ پىلانى مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى دىنىنى، تىلىنى يوق قىلىش ئۈچۈن، يوق قىلىش مەقسىتى بار ئىدى بۇلارنىڭ دەيدۇ. بۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ھازىر پۈتۈن ۋاسىتىلارنى ئىشلىتىۋاتىدۇ دەيدۇ. يەنى خىتاينىڭكى مۇشۇ تىلنى مەنئى قىلىشى، دىنىي بېسىم، مۇشۇلارنىڭ ھەممىسى ئەسلى خىتاينىڭ سىياسىتىنىڭ ئىچىدە بار نەرسە دەيدۇ. بۇ خىتاينىڭكى مۇشۇنداق سىياسىتى بولغاچقا، بۇلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەسلىدە بۇنىڭدا ئۇيغۇرلارنىڭ ھېچبىر سەۋەنلىكى، ھېچبىر گۇناھى يوق. پۈتۈنلەي خىتاينىڭكى مۇشۇ ئۇيغۇرلارنى مۇنداق يوق قىلىش سىياسىتىنىڭ نەتىجىسىدە شۇ توقۇنۇشلار مەيدانغا كېلىۋاتىدۇ. ئۇيغۇرلار تېررورىست ئەمەس، ئۇيغۇرلار مەزلۇم، ئېزىلىۋاتقان بىر خەلق دەپ كېلىپ ئەمدى. بۇ يەرنىڭكى شۇ نامىنىڭكى، مەسىلەن، دېدى، 1920-يىللاردا ئەنگلىيەدە نەشر قىلىنغان بەزى خەرىتىلەرنى كۆرسەتتى. بۇ خەرىتىلەردە پۈتۈنلەي بۇرۇن بۇ يەرنىڭ نامىنىڭ شەرقىي تۈركىستان ئىكەنلىكىنى، خىتاينىڭ كېيىن شىنجاڭ دەپ ئۆزگەرتكەنلىكىنى، ئۆزى نۇرغۇن يەرلەردە ئىلمىي مۇھاكىمە يىغىنلارغا قاتناشقان ۋاقتىدا خىتايلار بىلەنمۇ سۆزلەشكەنلىكىنى، خىتاي مۇتەخەسسىسلەر بىلەن، خىتايلار ئەزەلدىن شىنجاڭ بىزنىڭ زېمىنىمىز دېگەنلىكىنى ئۆزىگە، ئەمما ئۇ خىتايلارغا، ئۇنداق بولسا ئەزەلدىن سىلىنىڭ زېمىن بولسا، بۇ يەرنىڭ ئىسمىنى نېمە شىنجاڭ قويدۇڭلار؟ شىن دېگەن يېڭى، جاڭ دېگەن يېڭى قولغا كەلتۈرگەن زېمىن دېگەن گەپ بولىدۇ دېسەم، دەيدۇ، بۇ خاتا قويۇلۇپ قاپتىكەن، بىز بۇنىڭدىن كېيىن بۇ يەرنىڭ نامىنى شىيۈ، يەنى غەربىي دىيار دەپ ئۆزگەرتىمىز. ئەسلى بۇ يەرنىڭ نامى غەربىي دىيار. بۇنىڭدىن كېيىن غەربىي دىيار دەپ ئۆزگەرتىشىمىز مۇمكىن، يەنى خىتايچىسى شىيۈ دەپ ئۆزگەرتىشىمىز مۇمكىن دېدى. بۇ يەرنىڭ ئەسلى نېمىسى، ئىگىسى ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار، مۇشۇ يەرنىڭ يەرلىك خەلقى، ئەمما خىتاي ئەمدى شىنجاڭ دەپ قويۇۋېلىغلىق دەپ، بۇنى دەپ ئۆتتى. ئەمدى قىسقىسى، ئەمدى بۇ، مۇشۇ شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان نېمىلەرنىڭ ھەممىسى ئەسلى خىتاينىڭ سىياسىتىدە بەلگىلەنگەن نەرسە دەيدۇ. خوش، خوش. شۇنىڭ، شۇ سىياسەتنى ئېلىپ بارغاچقا، ئەمدى ئۇيغۇرلار نارازىلىق بىلدۈرۈپ، رېئاكسىيە بىلدۈرۈپ، بەزى توقۇنۇشلار چىقىۋاتىدۇ. ئەسلى بۇ خىتاينىڭ ئۇزۇن يىللىق پىلانىنىڭكى نەتىجىسى دەپ، خەرىتىلەردىن بۇرۇنقى مۇشۇ شەرقىي تۈركىستان توغرىسىدا غەرب دۇنياسىدا، شۇ بىزنىڭ يەر زېمىنىمىزنىڭ ئىسمى، نوپۇسىمىز ھەر جەھەتتىن قانداق خاتىرىلەنگەنلىكىنى، بۈگۈن قايسى شەكىلگە ئايلانغانلىقىنى بۇنى تەپسىلىي مىساللار بىلەن ئاڭلىتىپ ئۆتتى. دوكتور، ئەمدى سىزدىن يەنە بىر سورايدىغان باشقا بىر سوئالىم، بىر قانچە كۈن بۇرۇن خىتايدا ئاياغلاشقان خىتاي كومپارتىيىسىنىڭ 18-نۆۋەتلىك بەشىنچى ئومۇمىي يىغىنىدا، بۇ يىغىندا شۇ خىتايلارنىڭكى ئىككى پەرزەنتلىك بولۇشىغا يول قويۇش سىياسىتى يۈرگۈزۈلۈپ، بۇرۇنقى تۇغۇت چەكلىمىسى يېنىكلىتىلگەنلىكى توغرۇلۇق خەۋەرلەر چىقتى ئەمدى. يەنە بۇنى ئېلان قىلىش بىلەن بىرگە يەنە پىلانلىق تۇغۇت سىياسىتىنىڭ خىتاينىڭ ئاساسلىق دۆلەت سىياسىتى ئىكەنلىكى بىلدۈرۈلدى بۇ يىغىندا. ئەمدى بۇ، دېمەك، يەنە شۇ، يەنىلا ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرگە تۇغۇت چەكلىمىسىنىڭ يەنىلا قاتتىق ئىجرا قىلىنىدىغانلىقىغا بىر ئىشارەت شەكلىدە ئەمدى. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەمدى بۇنىڭ سەۋەبى توغرۇلۇق مەيلى دۇنيادىكى نۇرغۇن مەتبۇئاتلاردا بۈگۈن بۇ ھەقتە خەۋەرلەر بار ئىدى. بەزى ئېكونومىستلار ئەمدى، ئىقتىسادشۇناسلار خىتاينىڭكى نوپۇسىنىڭ بارغانسېرى قېرىۋاتقانلىقىنى، قېرى نوپۇسنىڭ بارغانسېرى كۆپىيىۋاتقانلىقىنى، خىتايدا ئەمدى ئىشلەپچىقىرىش كۈچىنىڭكى ئەمدى مۇشۇ ئالدىمىزدىكى 30-50 يىل ئىچىدە، ھازىر خىتاي نوپۇسىنىڭ 50%ى شەھەردە ياشايدىكەن، 50%ى سەھرالىقكەن، يېزىلىقكەن. ئەمدى بۇ ھەر يىلى بىر 13 مىليون ئەتراپىدا نوپۇس شەھەرگە ئېقىپ كىرىۋېتىپتۇ ھازىر. ئەمدى بۇ ئېقىپ كىرگەن، بۇ نوپۇسلارنىڭ ئېقىپ كىرىشى بىلەن ئاۋۇ، بۇ ئائىلە پىلانلىمىسى، يەنى پىلانلىق تۇغۇت نەتىجىسىدە 84تە باشلىغان بۇ ئائىلە پىلانلىمىسى نەتىجىسىدە خىتايدىكى نوپۇسنىڭ، يەنى قېرىلارنىڭ نوپۇسى بارغانسېرى يۇقىرى قاراپ مېڭىۋاتقان گەپ. شۇنىڭدا خىتايدىكى ئىشلەپچىقىرىش كۈچىمۇ بارغانسېرى ئاجىزلاۋاتقانلىقىنى ئىلگىرى سۈرۈپتۇ ئەمدى بۇ ئىقتىسادشۇناسلار. بۇنىڭ نەتىجىسىدە خىتاينىڭ بۇنداق بىر نېمە، بۇنداق بىر قارار ئالغانلىقىنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ. يەنە بىر نەرسە ئەمدى، خىتايلار مۇشۇ 30 يىللىق ئائىلە پىلانلىمىسى نەتىجىسىدە، يەنە بەزى مۇتەخەسسىسلەرنىڭ ماقالىلىرىدا، خىتاي مۇتەخەسسىسلەرنىڭ ماقالىلىرىدا، مۇشۇ 84تە باشلىغان ئائىلە پىلانلىمىسى نەتىجىسىدە خىتايلار ھېلىقى بىر بالا تۇغۇش سىياسىتىدە ئەمدى بىرىنچى بالا ئادەتتە ھېلىقى قىز بولىدىكەندە، قىز بالىلارنىڭ كۆپىنى ئەمدى ئاشۇ ئالدۇرۇۋەتكەن گەپ ئاياللار. بىزنىڭ فامىلىمىز داۋام قىلسۇن دەپ خىتايلار بىرىنچى بالىنى ئالدۇرۇۋەتكەندىن كېيىن ئەر نوپۇسىنىڭكى، ئەر كىشى نوپۇسىنىڭ كۆپىيىپ كەتكەنلىكىنى، ھازىر مۇشۇ ئالدىمىزدىكى 30 يىل ئىچىدە 50 مىليون ئەتراپىدا مۇشۇ قىز ئەركەك نوپۇسى ئارىسىدىكى تەڭپۇڭلۇق بۇزۇلۇپ كېتىدىكەندە، بۇمۇ خىتاينىڭ كەلگۈسىدىكى جەمئىيىتىدە بىر خەۋپ ئېلىپ كېلىدىكەن جەمئىيىتىگە. شۇڭا بۇ سەۋەبلەردىن بۇنى ئەمەلدىن قالدۇرغانلىقىنى دەپ ئۆتتى. ئەمدى بۇ ئۇيغۇرلار ئۈچۈن ئەمدى يەنە مۇشۇ ئائىلە پىلانلىمىسىنى قاتتىق ئېلىپ بېرىۋېتىپتۇ. يېزىدىن بىز يېڭى ئالغان مەلۇماتلاردىمۇ يەنە شۇ ئۈچىنچى، تۆتىنچى بالىسى بولغانلارغا ئېغىر جەرىمانە قويۇش نەتىجىسىدە نېمە قىلىۋېتىپتۇ؟ ئۇيغۇرلارغا، ئاز سانلىق مىللەتلەرگە يەنە شۇ بېسىم سىياسىتى داۋام قىلىشى مۇمكىن ئەمدى. بۇ خىتايلارنىڭ ئىچكى رايونلىرىغا قارىتا كۆپرەك بۇ جەھەتتە ئېلىپ بېرىشى مۇمكىن. كۆپتىن كۆپ رەھمەت زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن، رەھمەت. رەھمەت.